خاکی باشه. سلام و درود بی پایان هموطنان عزیز گرامی. امیدوارم که همه کس خوب و صحت سلامت هم باشه. امیدوارم که همه کس خوب و صحت سلامت هم باشین و هر کسی که میبینه گفتیم برادرها که دست روچنه پدیلید یک کمی صحبت میکنیم، نه اونقدر بسیار، و فکر کنم که موضوع معلوم است برای تو دوستای عزیزم. یک دقیقه دوستای عزیزم، موضوع عینامش با فکرم که شما در خبر میته، یعنی که مسخره بازی و صحنه سازی امام علی رحمان. بسیار صحبت نمیکنیم، یا در 12 минут در این مسئله صحبت میکنیم. نگفته نمونه امروز خدا خواه یک نواری برای حربی تیار کرده است، بودیم امروز تیار میشه و سر میتیم. شما دستگیری کنین، پیگیری کنین، подписаться کنین تا که از این خیلی نوارها بگیم که به نصیب نمونه. ما گفتیم مسخره بازی و صحنه سازی امام علی رحمان. اول گوش میکنیم. از یک دقیقه اول ما گوش میکنیم. ذکر نمود که این مجمع خدمترسانی از کلانترین انشاءات است که در دایره بازدید کاری پیشوای ملت در این ناحیه مورد بهره برداری قرار داده می شود. طبق اطلاع مسئولان، مرحله اول مرکز سودای خدمترسانی دولتی ظفر بیش از 4000 نفر را با جای کار دائمی تامین میکند. مجمع گزارش تلویزیون دولتی تاجیکستان از ماه اکتبر سال 2020. این نوارها ماه اوگوست امسال برداشته شدند و خبرنگاران در کارخانه دوزندگی این مرکز فقط 5 نفر را دیدند که در نزد تیریزه ها نشسته بودند تا نمایان باشند. بقیه 95 دوزنده دیگر که هنگام سفر رئیس جمهور اینجا بودند حضور نداشتند. یک صاحب کار گفته است شاید به زودی اینجا آباد شود چون بازار ناحیه رودکی را اینجا میآورند. در وحدت در کنار ناحیه رودکی نیز عین انشاءات ها هستند که با حضور رئیس جمهور باز شدند. یکی از آنها کارخانه دوزندگی است که شرکت یاقوت 2000 سال 2014 در مرکز شهر باز کرد. در اینجا باید 1000 نفر کار میکردند، ولی ماه ایول وضع در کارخانه چنین بود. فراش هم و خبرنگاران گفت کارخانه دوزندگی خیلی شد که کار نمیکند. در این کارخانه دوزندگی در ناحیه حصار که سال 2014 با حضور پرزیدنت باز کردند باید 1500 نفر با جای کار تامین میشد. ماه اوگوست خبرنگاران به سراغ کارگران اینجا آمدند و فقط 20 دوزنده را دیدند که به گفته خودشان موقتا اینجا کار میکنند. دیگر تالارهای مرکز چشم برای اجاره نشینند. نمونه معروف دیگر در حصار چایخانه ملی خربوزه است که سال 2015 ساختند و میبایست قریب 100 نفر را با جای کاری دائمی تامین کند. اما خبرنگاران روز 2 اوگوست امسال در آنجا فقط 2 پاسبانی را دیدند که چایخانه به چای و نان و شکر و به مشتری را پاسبانی میکردند. پاسبانی نوبتدار هم گفته است خربوزه را به فروش گذاشتند ولی خریداری نیست. در این گرمخانه در ناحیه وحدت باید تا حال بیش از 350 نفر به کشت و کار و پرورش سبزوات مشغول می شدند. گرمخانه را سال 2015 به استفاده دادند و رئیس جمهور را نیز برای افتتاح آن دعوت کردند. رئیس جمهور با بانوان کشاورز هم صحبت داشت. حالا گرمخانه استودیوهای فیلم برداری را میماند که در آن فیلم های وحشتناک به نوار میگیرند. مقامات تاجیکستان را برای چنین صحنه‌سازی ها در گذشته بسیار تنقید کردند، اما به گفته کارشناسان مهمتر از همه در اینجا نظر فریبی و آمارهای رسمی بر دروغ درباره تأسیس جایهای کاری است. هدف از این هم به گفته کارشناسان مقصدی منصبداران و به خصوص رئیسان ناحیه ها است که همین گونه با نظر فریبی میخواهند نشان بدهند در دوره رهبریشان ناحیه و یا شهرشان پیشرفت داشت، پیشرفت هایی که باد و باران آنها را در مدت کوتاه
چنین میکند. خب دوستای عزیزم، در اینجا 4-5 کارخانه‌ای که پامیدور پروری، بودرینگ پروری یک دوتاش و سه تای دیگهش کارخانه دوزندگی. براتون عجیب نتافت همین چیزها؟ برای شما یک خیلی عجیب نتافت؟ 30 سال میشود که ما استقلالیت داریم و یک پرزیدنت داریم، نجات بخش سیاره داریم، پیشوای تاجیکانی دنیا داریم، نه تنها یک تاجیکستان. همه برنامه اولا تماشا کنید که درباره دوزندگی و پزندگی است. گویا که یک دم دوا است در اونجا. یگان ماشین براری، یراق براری، نمیدونم یک تکنیکا براری، یک چیز دیگر میبروردن برای مردها در همینجا. همه سفرهای امام علی رحمان قیچی در دستش برای کارخانه بزنها، یعنی برای مردها چیزی تا امروز که شده شدگی نیست. این یکم چیز است. ما از این نوار نگاه کرده ایستادم. همه عکس‌ها در قطعی زنک‌ها است، در داخل پرنیک هم، در داخل دوزنده خونه هم و 3 دوزنده خونه که امروز فساد شدگی است. نیست، دیده نمیشه و یگون چیز. و همه این مسخره بازی است. میلیون صرف میکنن برای مسخره بازی که امام علی بیاید یک بار کراسکا میکنن، خشرو میکنن، صورت بگیره، عکس بگیره، در تلویزیون پروپاگانداناش ببروید جناب عالیشی کارا کرد، اونها کارا کرد، این کارا کرد، بعد از او مرد. ما همه قدر دوزنده خونه شدگی هستیم که اگر از اول ابتدای سال رحمانوف از دوزنده خونهش سر کنیم تا امروزه، باید ما لباس یعنی کرتا، بروک، کاستیوم، پاتینکا، یگان باره که ندیدیم یگان کارخانه پاتینکا بروری که شده باشه ولی نکشده است. حداقل باید ما چیکار کنیم؟ خارج باید روان کنیم، یعنی مارکتینگ خارج باید ما تامین کنیم به این چیز. اما متاسفانه زنکا را میاره در پیششون 1 متری 2 متری چیت یا سون یا نمیدونم پاپلین میته، میگه که زنکا لباس میدوزن. ما کارخانه شدیم. میبخشین و هموطنای عزیزم، دنیا دیگر روزی چیت پاپلین نمیپوشه بغیر هم تاجیکستان و ازبکستان و همون گرد اطراف. همه دیگر نمود زمانوی در گذشتگی است، دیگر استیل. ما اینقدر کارخانه داریم، خودمون لباس نداریم. تا امروزه تا تورسیکا گروب هم شوه، تا تورسیکا خیتای میگیره میاره. خیلی هم رحمانوف هم اهل اولادش زنش هم از خیتای میپوشن یا که از دیگر جا میپوشن. ما نداریم، نمیبراریم، تورسیک نمیبراریم، نسکی نمیبراریم. نیست. امروز نسکی را ما از خارج از خیتای میاره میفروشیم. و هر روز در هر سفر کاری امام علی یک کارخانه دوزندگی میکشه. فقط در هر سفر کاریش امام علی همون کارخانه دوزندگی میکشه. اینقدر ای در دوزندگی ذوق داره، اینقدر ای در دوزندگی شوق داره که خداوند اگر ای را یک زن تولد میکرد با فکرم در دنیا ماتریال نمیمونه، ماشه خودش میدوخت. یکی همه عشیب که پریرودا صفت زن، خصلت زن چیزی مرد آفریده شده استی در دنیا.
дар Ҳисор дузандахона, дар Кулоб дузандахона, дар Бадахшон дузандахона, дар Суғ дузандахона, Конибодомда дузандахона, Исфарада дузандахона, ана Уротепада дузандахона, Айнида дузандахона, бовар кунед Қирғанда дузандахона, хонаи дузандагӣ охи. Воседа хонаи дузандагӣ, Рӯшонда хонаи дузандагӣ, дигар тамоми ҳамин ҳар як қишлоқе ки сафар кардагӣ аст, Зарафшону Хатлону Бадахшон, ин фақат дузандахонаҳои кардагӣ аст дар уҷо. Фақат ҳамин дузанда дар уҷо. Барои занако ҷойҳои корӣ, 100 корӣ, 200 корӣ. Гӯё ки мо ҳамин қадар экспорти ҳамин либос дорем ки мо мутахассиса надорем. Аз куҷо мо экспорт дорем, аз куҷо мо талабот дорем? Ӯ стиле ки мо медузем, стили ҳамин киртачакани дигар чист, мо дар ҳамон худмон мепӯшемаш. дар куҷо шумо дидем ки барои хориҷа, барои талаботи дигари инсон, барои пӯшидани худмон не, майли худмонда ҳамин чӣ хеле ки мо модаромон, момоҳомон, бигем ки момакалономон пӯшид омад ҳамин либосе ки бигем кушод, майли худмонда будузем, ин ягон ҷои шарти чӣ надорад, шак нест. аммо мо баъде ки ин қадар дузандахона кушодан баъд бояд мо гуногун мисли Туркия, Истанбул, Туркия, тамоми ҳамин шаҳр ноҳияҳои Туркия дузандахонаҳо зиёд доранд, сехҳои медухтагӣ. Аммо ҳамаи намо барои хориҷа медузанд, барои стили хориҷа меброранд, талаботи хориҷаро ҷавоб метаҳанд, берун аз бигем ки Туркия. барои тамоми намуди либос медузанд, тамоми намуди либоса медузанд. фарқ надорад ӯ нимбаҳрай, нимҳӯяй, нимпӯшидай, барои хичоне, барои хориҷ, барои фурӯш, пул кор кардан меброрад. Аммо мо чӣ кор кардестем? ҳамун чандта як мошина дорем, як машинаем простой медузад, зигзаг. барои либос духтан ӯ танҳо ба либоси тоҷикӣ дар кор аст. ӯ мошинае ки талаботи ин намуд либосҳоро медуза, киртҳоро медуза, ӯ мошинаҳо аслан замонавӣ дигар мошина аст. аслан ин мошинаҳо дигар намуд аст. Эмомалӣ дар 30 сол парник кушодагӣ аст, сехи дузандагӣ кушодагӣ аст. хитонак қазоват кунед, яъне ки хито метавонед ки фикротона дар зери коммент бинависед. фақат биноқай чӣ задагӣ аст, ҷойҳои коришид, не ки баъд аз ӯ бирен миллион пулоро сарф мекунанд дар сари ҳамо барое ки Эмомалӣ намоиш бита. Эмомалӣ просто бирава қайчӣ куна, гил куна, чамбарак куна, духтароро бибуранд, шеър бихонанд, суруд бихонанд, рақс кунанд, бозӣ кунанд, артистора баранд, миллион расход кунанд, миллион барои намоиш додан. аслан ӯ кор намекунад, барое ки мо талаботи дигари инсонҳоро ҷавоб дода наметонем. мо худмона талаботмонро ҷавоб дода наметонем. куҷо раса ба талаботи давлатое ки 80 миллион, 40 миллион, 50 миллион, 100 миллион, намедонам 50 миллион аҳолӣ дорад. мо худмон 10 миллионем. ин қаракем худмон дар пеши дигар давлатҳо ин қаракем. мо талаботи нами қараки худмонро ҷавоб дода наметонем. мо барои либоса духтан материалаи Хитой бояд бигирем биёрем. дар Туркия барои либоса духтан Туркия худаш материал меброрад. тамоми намуд материала меброрад. имрӯз якчанд шиносои ма кор мекунанд дар сехҳои дузандагӣ ва красовкабирорӣ ва ғайра. материала Туркия худаш меброрад, ай хориҷ намеёрад. мо фақат таърифу тавсия ҷойҳои корӣ ташкил кардем, ҷойҳои корӣ ташкил кардем, ҷойҳои корӣ ташкил кардем, не ки мо як бор назар намекунем ки мо чӣ меброрем ки ҷойи корӣ ташкил кардистем. аз куҷои ҷойи кориро мо бояд ба чӣ таъмин мекунем маҳсулоти ҷойи кориро?
мо пахтаи худмона манзара мо пахтаи худмона 30 сол мешавад истиқлол шидан монда як заводе наовардем ки пахтамона ба материал табдил битем бушуем ба банд ба ришта ба материал табдил битем ҳамин қадар сол аз СССР мондаги текстил мо як кор карда метонем дар уҷа пахтара тоза карда ғаҷдоша гирифта чигитоша гирифта банди хели ғавси кулела пахтаи милоима дар дарни яшико андохта кип карда равон мекунем барое ки корхона дузандагӣ бояд боша маҳсулот чам бояд айхидат боша материал айхидат боша ки ту будузи ура чӣ толк ӯ корхонат ҳаст ки аз хитои атлас намедонам дигар материал аз хитои биёриву дар тоҷикистонро омода кунӣ ҳамин ҷои корӣ аст кӣ мега ки ҷои коришӣ бо ҳама мо беғарз аз духтани ҳамин стили киртои тоҷикӣ дигар стил надорем дигар чиз духта наметонем надорем мутахассиси чиза нест мутахассис нест будуза мо то имрӯз оли кастум набировардем бурук набировардем нести чизо ҳамун кастум буру ки сари талабаҳо мефурӯшанд медузанд ура дар ҳамун корхонаи Заид Саидов медузанд кастум буру ҳамоне ки зиндонш кардан авлоди Раҳмонов духтари Раҳмонов озода кашид гирифт ай дасташон ҳамун сеха ҳама ҳамун таҷҳизоти дузандагира ҳамун материала качествои пасттарин качествои материала аз хитои меоранд дар Тоҷикистон медузанаш ва сари талабои мо шумо бизнес кардаги аз кӯдакои мо шумо маҷбури намира бояд ту бихарӣ дигар ура берун аз Тоҷикистон дар сагошон таи саг шонда намепартоянд ӯ материала ки чисотка мекунад кӯдакора саг магуфта деки сари мо маҷбур либоси мактабӣ бояд ту бихарира бе ин либос фарзандат мактаб рафтанда ҳақ надорад моли фарзандша падараш маҷбур бизнес мекунад дар сари мардум қонун мебурора ба тарзи қонунӣ мефурӯша бо сарада ки ту бояд нолиш накунӣ нагӯй ки ман кастум намегирам ман аз кастуми дигар мегирам бояд ту қонун қатъӣ ай рӯи ай кастуми озода бигирӣ ина масқарабозӣ ина аз саҳнасозӣ 30 сол мешавад мардуми мо рақс ки ду кампира биёр дар пеши мон таъриф кунад тавсия кунад сёмка кунен баъд аз ӯ тақдири ӯ ҳал шидагӣ аст харбуза дар савдо кадоми харбуза хариданӣ бошед чойхонаи харбуза мебахшед чойхона ресторан дар як кишваре месозӣ ки ӯ кишвар састаяни дора мардум тавоноии аз кӯча хӯрда надорад як муаллими бечора 700-800 сомон 1000 сомон ойлик мегирад ду та кӯдак дорад зан дорад ӯ муаллими бечора метавонад рава аз чойхонаи ту чой бихӯра овқот бихӯра ақаллан як моҳ да як бор ӯ позволят намекунад кӯча пури мардикор бечора ҷавоно дар кӯча пакет дар дастошон аппаратура мондагӣ истодагӣ аст ӯ ҷавон худаш да позволят мекунад рава дар ресторани чойхонаи ту чой бихӯра ё ош бихӯра овқот бихӯра дар ҳолати руған фалон пул бринҷ фалон пул гӯшт фалон пул ура омода мекунӣ ош я порсиша уна фалон пул мешавад я фалон пулда ки мехӯра ура ту метавонӣ позволят мекунӣ ура бихӯри худада кида дар кор аст ин чойхона ва ин ресторан кида дар ҳолате ки мардум састаяни ресторан рафтан чойхона рафтан надорад кида дар кор астӣ чӣ масқарабозӣ аст болои сари ин мардум чӣ саҳнасозӣ астӣ ина иҷа бугӯӣ ки ресторан мекушом медонӣ ки пасттарин ӯ бор чизае ки ойлик мегира унавун пол мешака $500 ойлик мегира моҳона бо плюс аз давлат барои фарзандош агар дута сета фарзанд дошта боша плюс $150 сари фарзандаш моҳона аз давлат кӯмак мегира детайга дошта боша $300 $500 худаш қатъи $800 моҳона даромад дорад
یک مادری تنها که دو فرزندش قطعی باشه، یعنی یک مکتب در پولشکک باشه، یک نمیدونم یک آفیس در پولشکک باشه، 500-600 دلار ماهانه اویلگ میگیره. ده تا کودک داشته باشه 150 دلاری 300 دلار دیگه در اون میگیره. این مادر پزولیت میکنه، با نمو قدر نبودنش میره و هر روز پیتزا میخوره، هر روز بگیم که شاورما میخوره، هر روز یک چیز دیگه از مغازین میگیره میخوره، یا یک رستوران میره، کافه میخوره، چای میخوره، یک رستوران عربی میره و یک رستوران هندوگی میره و یک رستوران خیتویی میره و هر روز از کوچه و قوچه میخوره. برای که دور همو پولا میویه اویلی کار میکنه میگیره، سستیانش ده میرسه پولش. ما چی میکنیم؟ 1000 سومون اویلیک 4 فرزند در خونه قطعی زن با پدر مادر هیچ که یگانجا دیگه درآمد نداره، نه پدر پنسیه میگیره نه مادر پنسیه میگیره، نه زن یگان جای کار داره، کودکا باید مکتب بخونه، یک مردک کار میکنه. او رستوران میره و بطره چای خونه رستورانی خربزه برای عزیزما ساختی. این چی سیاست هست اصلا؟ یک بار فکر نمیکنی که کلات قطعی که ستویتای همیجا رفتن یا که نیست ستویتای؟ آیا همین مردم توانایی چایخونه پیراشکی خوردن در مردم توانایی نداره؟ در قدی ره دیگ میمونن پیراشکی میپزن، مردم توانایی پیراشکی خوردن نداره. برای که کارتوشکا قیمت شدگی، روغن قیمت شدگی، پیراشکی 3 سومون شدگی یک دونش. 3 تا پیراشکی بخن 9 سومونه. اگر 2.5 سومونی هم بتا 4 تا پیراشکی 10 سومون میشه. درونشتایی قرار کارتوشکا دوره نونای خیلی نون در درون روغن پختگی. برای که کارتوشکا نه قدر پول شید. روغن فلان پول 5 لیترش 100 چند سومون. گاز سوزیشواری که فلان پول نرخی گاز بردین. پیراشکی بعد باتره 50 دیرم یاسم میشه. پیراشکی هم 2.5 سم شده یوزه. آدمی کارگر که 1000-1500 اویلیگ میگیره خودش در پزولیت نمیکنه در بازار پیراشکی بخره. حالی رستوران چای خونه رفتن که جوست کدام طرف هست تو که در چای خونه در اومدی مردش در 70-80 سومون باید اوقات در بمونی و پرسی آشت 20-25 سومون، یک چاینک چای 5 سم، 2 تا نانی دیگه اگر قطعی چای بشینی نانی بازاری تا مچالکا برینای بخری اگر 5 سمی 10 سم 40 سومون 50 سومون باید در جمعونی همون دمویا او سر کنه و یا نکنه. کیلوی گوشت 60-70 سومون او را میگیره مارینواد میکنه شاشلیک میکنه اوگل میخره یک سیخ شاشلیک 40 سم 50 سم 38 سم میشه وقتش. او پزولیت میکنه کم بغل برا بخره او را. کی میره و میخره؟ کی؟ توکای مسخره بازی است. توکای شما میلت در این مسخره بازی توقت میکنی. توکای شما در این صحنه سازی باور میکنی. شما من همین عالم حیوانات تماشا دارم، دوست میدارم بسیار تماشا میکنم. اون روز هم تماشا داشتم یکی از یک زنبور پرور برآمد. زنبور پرور را قدیدم. بعد قدیدم لیسنوی زنبورو را دیدم، اصل میبرن لیسنوی زنبورو. ما همین مقایسه کردم مردم تاجیکستانی ما همه اصل زنبور قطعی یک خیلی زندگیمون یک خیلی زندگی داریم، یگان تغییرات در زندگیمون نداریم. شما باور میکنید؟ همون اصل زنبور هم بیچاره کیلومترها رفته از گلها اصل را کپیلکی میوره جمع میکنه، یک خیرس میه میخرش میروه، یک جاندار میه که میخرش میروه. من هم را تماشا کردم ایستادم گفتم ما همه اصل زنبور نام کنیم خدمونه میشوه. تاجیک نه اصل زنبور. ما روسیه امریکا اروپا از تمام جا مثل ما اصل زنبور میریم با نوک ناخنمون در واگن خواب کرده عذاب کشیده
میگیریم میاریم جمعش میکنیم اموالی میگیرش میرم میاریم ایداسمون اموالی میگیرم ما میاریم اموالی میگیرم ما تاجیکستان روی میکنیم اموالی میگیرم 2 کیلو کارچوکا میتا دایوازش میگیرم ما همون را دیده بخدا که خیلی تفکر رفتم همین مقایسه کردم زندگی همون را زندگی مردم خودمون کو ما اصل زنبور میمومالی خیرس ما میزنیم از کیم کجا جمع میکنه میگیره میاریمش اموال میگیره باز ما بازی میخرش اصل او میخره مهنت ما میکنیم اصل او میخره پس ما فرق بین اصل زنبور ما تاجیکستانی ها یگان فرق نداره امومالی اونمو خیرسی اصل دست ما مهنت میکنیم میاد روش هم تا محکم میکنم و اصلا را میگیره میخره که بگازش هم بگازه بخره اصلا اونم خیرسی بیناموسی اصل دست امومالی اصل زنبور ما خودتون با اونم اصل زنبور را بدروین کدامی که اصل پرور است نگاه کننده چقدر باور که اصل زنبور مهنت میکنه و یک گه خیرس میخرش میره مهنتی خیچه خودش خوردن نمیتونه ما عینا ما اصل زنبور را حیات داریم حاضر در همین عین زمان ما اصل زنبوره همه هم اویله است ما هم اویله هستیم همه هم اویله با اویله میورن جمعش میکنن اصل خیرس میخره میره و ما هم اویله با اویله میریم با روسیه مهنت میکنیم کار میکنیم در خونه هم خنق میکردگی مادرمون هست اصل زنبور هم نگاه کنی یک چند تاش میستن فقط خنق کده میستن شمال داده درونیش کشته مو پیشوش چیوشته ما مادر گودکمون خنق نکس ما میوریم اصلا جمع میکنیم مالی میگیره میره یک اون فرقیت از همون زندگی همون ما نداره خلاص دوستای عزیزم یک کمی وقت داشتم خواستم همراهتون باشم اینمی مسخره بازی است اینمی صحنه سازی است ما تو امروز یگان جو اکسپرت یگان لباس کردگی نیستیم برای ما اینقدر کارخانه‌های دوزندگی همش برای یک نمایش است برای آرام کردن انسان‌ها اینمی مسخره بازی است رستوران چایخوره ما توانایی رستوران رفتن نداریم خلق ما نیست این پول که ما رویم رستوران اوقات بخریم برای چی برای که معاش ما پزولیت نمیکنه دوستای عزیزم اگر خواهین همین مسخره بازی رو دوام بده پس برین امومالی دا بگیم که آواز بتین رقص بازی کنین و خاموش بیستین اگر نه نفراتون کوشش کنین پادپیسات لایک ابونا پادیلیت کردن فراموش نکنین و هر چیزی که میشه ما براتون معلومات پراتر میتیم تو که مفکورای شما را بیدار کنیم مفکورای ما شما خوب بود ما ایستا بیدار شده استودیم دستگیری کنین کانال پادپیسات سره فراموش نکنین هموطنای عزیز امروز حتما یا نوار دیگه میبرویا ما آوازش خاموش کردگی هستم و دل خود ما گفتگی هستم در اونجا آواز داشت نوار درباره وین تکنیک ها معلومات بود ما آواز پول خاموش کردم اول خواستم سر بتم اینجا من داج گذرونده موندگی هستم برای شما دا من نشون بتم راستی گپ بگم ببینید ما گذرونده موندگی هستم حتی که این نوار تیار است برای سر دادن این نوار درباره وین تکنیک های همین دولت است موزه ما تیار است این نوار برای سر دادن من سر ندادم و دینا خواستم یه بار سر بتم ایستادم کو بگفتم همین گپو معلوماتی درباره وین تکنیک کی در کار است ما باید دل ما بگم مجا برای همون امروز خاموش کردم آوازش و دل خودم چیزی بد ما گفتگی هستم تنها ویدیو همون تکنیک ها میره و اونجا ما دل ما گپ زدگی هستم ببینین گوش کنین فکر نظراتونه بعد زیر کامنت بنویسین امروز ان شاء الله که درم شوه امروز سر میتم امروز درم شوه سر میتم باقی هموطنای عزیز خدا نگهبان هر یک تمون سلامت سربلند خانه آباد باشیم کوشش کنیم که در این مسخره بازی ها گرفتار نشویم و آینده فرزندامون مثل یک مردک تربیت کنیم نه اینکه مثل یک دختر تا بگیم که برنامه دیگر سلامت سربلند باشه کم بودی باشه بزرگ